تحصیل کوں، پورے حلقے کوں میں چیلنج کرداں، کوئی ہک بندہ ݙس ݙے کہ جس کوں میں آکھا ہووے کہ توں جمال کوں ووٹ نہ ݙے تے ببلی کوں، ہک بندہ میرے کوں ݙکھا ݙیو۔ میں خان دے نال ہاں، خان کالے چور کوں ٹکٹ ݙیندا، میں اوندے نال۔ میں اگر سݨاواں کہ میں خان واسطے کے کیتا ہے، پی ٹی I واسطے کے کیتا ہے، میں نہیں سݨا سکدا۔ تہاݙے سامݨے میں کیا کیتا ہے۔ ہݨ ببلی خان دے واسطے میں نہیں آیا، میں آیا صرف پی ٹی I دے واسطے۔ اگر پی ٹی I اس کوں ٹکٹ نہیں ݙیندی، اے اس ملک دا شاہد واحد کینڈیڈیٹ ہے کہ اس دے ایفیڈیوٹ تے میں لکھ کے ݙتا ہے کہ اگر آپ نے اس کو جمال خان کو ٹکٹ دیا تو میں جمال خان کے ساتھ ہوں گا۔ تے جمال خان ساتھ کھڑوتے۔ اس پچھلے الیکشن دے وچ میرے کوں جتھے بلایا، میں نہیں ڳیا، میرے کوں آکھے بھائی توں نہیں آیا، میں ڳیا جتھے اس میرے کوں بلایا۔ اور اپݨے طور تے میں پچھلے الیکشن وچ جمال خان واسطے جتنی کوشش کر سکدا میں کیتی۔ اس دفعہ وی میں P T I the worker, Khan the worker ہوݨ دی حیثیت نال میں تہاݙے کول آیا کھلوتا۔ رہ ڳیا میرے گھر نا، جمال خان توں اتھے جلسہ رکھ، میں ببلی خان کوں اتھے گھن کے آساں۔ زبردست، زبردست، زبردست۔ ڳل سݨ، تساں ڳل کیتی، میں نہیں ٻولیا۔ میرا کوئی بھرا، میرا کوئی پتر، میرا کوئی سانول اوندے کول ٹر کے نہ ونڄے بالکل۔ اتھے رکھو جلسہ، میں اس کوں گھن کے آساں۔ شاباش، زبردست۔ اگر او آندے اتھے تہاݙے کول پراپر معذرت کردے، کسے نال اگر زیادتی ہوئی ہے تو، کسے کول زیادتی ہوئی ہے، کسے نال انہیں زیادتی کیتی ہوئے، میں وی آکھساں کہ او پراپر طور تے اس بندے کول معذرت کرے۔ اڳے اللہ کرے ساݙا لیڈر وزیر اعظم بݨے، تو میرا تو خواب ہے کہ میں اپݨے میانوالی کوں میں اپݨی ماں سمجھدا۔ میں میانوالی واسطے اپݨی جان وی قربان کرݨ واسطے تیار ہاں۔ میرا بھائی پیا آکھدا ہے جو میں میانوالی دے چیئرمین واسطے کجھ نہیں کیتا۔ تیکوں توں ہوٹل تے ٻہہ کے یک طرفہ ڳل سݨی ہے، توں میرے کول آندا لالا تیݙی زیادتی ہے، میں تیکوں ݙسدا بھئی کہ میں کے کیتا تے انہاں کے کیتا۔ میکوں سارے ضلعے آکھے، میکوں پوری دنیا جتھے جتھے میرا ڄاݨݨ والے کہ توں اپلائی کر ٹکٹ واسطے تے توں آپ لڑ پرلے حلقے دے وچ۔ میں آکھا نہیں۔ یار یاراں کوں آزمائشاں وچ نہیں پاندے ہوندے۔ میں خان کوں یار سمجھدا، میں اس کوں آزمائش وچ نہیں پاندا کہ او امجد کوں ٹکٹ ݙیوے کہ میکوں ٹکٹ ݙیوے۔ میں خان جس کوں مرضی ہی ݙے چا، میں اوندے نال ہوساں۔ میرا پتر انہاں توں گھٹ پڑھا لکھا کونی، ہݨ ولایت چوں ڈگری گھن کے آئے، او وی الیکشن لڑ سڳدے، لیکن میں آکھا نہیں۔ خان جیں کوں آکھے، ہاں، میکوں منہ نال آکھے کہ اتھے تیݙی ضرورت ہے تاں میرا لہو وی حاضر۔ میں گویا ہاں، میں خان واسطے ایہا کر سڳدا ہاں کہ میں اس کوں ترانہ بݨایا، او تساں سارا سݨا، پوری دنیا چلا۔ اس توں بعد اوندی کے فیڈ بیک ملی، اے وی تہاکوں پتہ ہے۔ بالکل۔ خان نے کراچی آکھیا، میں کراچی پہنچا، اس لندن آکھیا، میں لندن پہنچا، اس آکھیا آسٹریلیا ونڄݨا، میں آسٹریلیا پہنچا۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں پورے ضلع کوں چیلنج کردا، پورے پاکستان کوں چیلنج کردا کہ کسے بندے نے میری گݙی چ پٹرول وی پوا کے ݙتا ہے، میں اپݨے پلیوں خرچ کیتا۔ کس واسطے؟ اس واسطے نہیں کہ میں وزیر اعظم، میری 70 سال دے قریب عمر ہے، میں زندگی کوں اتنا قریب توں ݙٹھا کہ شاید کہیں بندے ݙٹھا ہووے۔ دنیا دا کوئی کونا میں نہیں چھوڑا۔ اللہ دا کرم ہے، میں جتنا میرے کول پیسہ کوئی سوچ وی نہیں سڳدا۔ میں گھر ٻہہ کے آرام نال، میں ولایت ونڄ کے اپݨی، میریاں ݙو بیویاں ہن، ہک اتھے ٻیٹھی ہے، ہک ولایت ٻیٹھی ہے۔ میں اتھے ونڄ کے اپݨا لتاں لمبیاں کر کے سم سڳدا۔ لیکن نہیں، اس عمر وچ میکوں تہاݙی خدمت دا بھوت سوار ہے۔ کہ میرے ݙو ساہ ہن، چار ساہ ہن، میں جو کجھ کر سڳدا اپݨے میانوالی واسطے، او میں کراں ضرور۔ اور اللہ کرے عمران خان وزیر اعظم بݨے تاں ببلی چھوڑ، میں آپ اوندے ونڄ کے ڳلمے چوں نپ سڳدا۔ بھائی، اس علاقے واسطے کرے۔ تے ببلی وی ساݙا بھرا ہے، ٹھیک ہے، اس کوں ٹکٹ ملے، میں اس واسطے ٹر کے آیا ہم تہاݙے کول کہ اڄ دیواراں نہ پاؤ، پچھلی غلطی وت نہ دوبارہ اساں دہراؤں۔ ہک موقع پی ٹی I کوں، عمران خان کوں اساں ݙیوݨے۔ اس کوں ٹکٹ، تساں ووٹ نہ ݙیو، عمران خان دی صحت تے کوئی اثر نہ پوسی۔ ساݙی نسل تباہ تھیسی، اے جیڑھے کھلوتن سانول، اے تباہ تھیسی۔ ایہا وت لٹیرے، ایہا وت لفنگے، ایہا وت کرپٹ لوگ وت ساݙے تے مسلط تھیسن۔ ہک کوں تاں نپ سڳدے ہاں نا اساں، تے ݙوجھا کوں تاں میری اپروچ ہی کونی جو میں نپ سڳاں۔ میں شریف آدمی ہاں کہ کݙہیں غلیل ہی نہیں چائی۔ اس واسطے میں ہتھ ٻنھ کے عرض کرداں کہ آپس دے اختلافات چھوڑو، ہݨ اڳلی نسل واسطے سوچو۔ ساݙے واسطے کجھ نہیں ہویا تاں اڳلی نسل واسطے کجھ تھی ویسی تاں اساں سمجھوں کہ ساݙی ساری زندگی دا صلہ مل ڳئے ساکوں۔ زبردست۔ اللہ تعالیٰ تہاکوں ساراں کوں خوش آباد رکھے۔ تساں جتھے جلسہ رکھو، بھاویں روہ دی چوٹی تے رکھو، بھاویں تلے کچے تے رکھو، میں اس کوں گھن کے آساں۔ اے جمال خان نال میں وعدہ کرداں، میں اس کوں گھن کے آساں۔ اگر او نہیں آندا، ہاں، صحیح ہے سائیں۔ اگر او نہیں آندا تاں میں وی شاید اوندے نال، میں وی کہیں پاسے منہ کر ونڄاں۔ زبردست۔ لیکن میں پی ٹی I واسطے اوندے ہتھ وی پوساں، پیرے وی پوساں، اس کوں میں گھن کے آساں، بھاویں منت کراں، بھاویں زور لاواں، جی نہیں۔ توں جلسہ رکھ، توں تاریخ ݙے، میں گھن کے آساں۔ عمران خان زندہ باد۔ میں ہک ریکویسٹ کراں۔ تہاݙی مہربانی، تساں آہدے پئے ہو کہ جی اتھے، میں اتھے دا اس واسطے آہدا پیاں، جیلے اساں دل اتنا وݙا کیتے کہ اساں اوندے نال ہاں۔ میں اس کوں اپݨے گھر نہ ٹورݨا چاہندا، پلیز سمجھو اے ڳالھ۔ میں اپݨے گھر اس کوں نہ ٹورݨا چاہندا، او میرے توں وݙا بھرا ہے۔ اے میری عرض سݨو، میں لالا ساراں نوں وݙا ہے، اے پورے اس علاقے دا وݙا ہے، عمر وچ وݙا ہے، تہاݙی محبتاں دے نال۔ میں اے کریڈٹ انہاں کوں ݙیندا پیاں، اے عیسیٰ خیل اݙے تے پروگرام رکھن۔ عیسیٰ خیل اݙے تے پروگرام رکھن۔ میری عرض سݨو نا جی، میری عرض سݨو نا جی۔ عیسیٰ خیل سݨو، میری عرض سݨ گھنو نا جی۔ اے پروگرام عیسیٰ خیل اݙے تے ہوسی، لالا بندوبست کرسی، اساں ویساں، اتھے ببلی خان ہی آسی، اساں ہی ہوساں اور پروگرام انجے ہووے جو دنیا ݙیکھے۔ بالکل۔ اے میری عرض۔ پروگرام لالا انجے کرو کہ بھئی اے سارے بھرا خٹوکی سارے آسن، پروگرام انجے ہووے کہ دنیا ݙیکھے بھئی ہاں لالے کوں پروگرام رکھے، کوئی لوگ پی ٹی I دے بھرا کٹھے تھین۔ اے پڳ اساں لالے کوں، اے لالے پروگرام رکھے عیسیٰ خیل۔ ہاں، مہربانی، بہت مہربانی، اللہ بہت خوش رکھے۔